بكل شيء عليما. صدق الله مولانا العظيم۔ درود شریف پڑھیں بھئی سب ساتھی۔ محترم دوستو، بزرگو تے میݙے بھراوو، ختم نبوت کانفرنس دا عظیم الشان اے اجتماع، اے کٹھ ایں چیز دے اتے دلالت کریندے کہ حضور صلی اللہ علیہ وسلم دے عاشق تے مجاہدین ختم نبوت تے حضور صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دے پروانے جیندے تے جاڳدن۔ میں صرف ہک ادھ ڳالھ تہاݙے سامݨے کر کے ڳالھ کوں ختم کریساں۔ قادیانی مرزئی ہک دھوکا ݙیندن۔ او آہدن سئیں، ݙیکھو سئیں، اساں کلمہ تاں تہاݙی طرح پڑھدے ہیں، قرآن دی تلاوت وی کریندے ہیں، قربانی وی کریندے ہیں، اساں حج دے وی قائل ہیں، لیکن اے تہاݙے علاقے دے جیڑھے مولوی ہن نا سئیں، اے ساکوں کافر آہدن۔ اے قادیانی عام طور دے اتے دھوکا ݙیندن، اے فراڈ کریندن۔ تاں یاد رکھو کہ اساں وی کلمہ ایہو پڑھدے ہیں، قرآن دی تلاوت وی کریندے ہیں، حج دے وی قائل ہیں، لیکن چونکہ اساں مرزا قادیانی کوں معاذ اللہ نبی تے رسول تے مسیح تے مہدی اساں نہیں منیندے، ہیں واسطے قادیانی ساکوں کیوں کافر آہدن؟ اے سوال قادیانی تے وی ہے۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ قادیانی بالکل کوڑ مریندن، جھوٹ ٻولیندن کہ اساں کلمہ اوہو پڑھدے ہیں سئیں۔ حالانکہ مرزا بشیر جیڑھا مرزا قادیانی دا پتر ہئی، اے بشیر ہن ݙو، انہیں کوں تقسیم میں کرینا ہونا کہ ہک ہئی وݙا بشیرا تے ٻیا ہئی چھوٹا بشیرا۔ وݙا بشیرا جیڑھا ہئی، او ہئی مرزائیں دا ݙوجھا خلیفہ، مرزا بشیر الدین محمود۔ جیڑھا ہئی چھوٹا بشیرا، او ہئی مرزا بشیر ایم اے، جیں سیرت المہدی لکھی ہے۔ اوندا ہک رسالہ ہے، اوندا ناں ہے کلمۃ الفصل۔ اوندے وچ انہیں صاف طور تے لکھے کہ مسلمانوں اور ہمارے کلمے میں فرق، یاد رکھیں، اے فرق دا لفظ اتھاں ݙو دفعہ آئے کہ او ساݙے تے مسلمانیں دے کلمے دے وچ فرق ہے۔ فرق تاں اے خود کریندن تے اے کوڑ مریندن کہ اساں کلمہ اوہو پڑھدے ہیں۔ فرق کیا ہے؟ او آہدے سئیں، مسلمان جیڑھے ویلے کلمہ پڑھدن، اوں ویلے محمد الرسول اللہ دے مفہوم دے وچ حضرت آدم علیہ الصلوٰۃ والسلام کوں گھن کے تے حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام تک سارے کوں شامل کریندن۔ حالانکہ اے انہیں دا کوڑ ہے۔ تے فرق کیا ہے؟ او آہدے جیڑھے ویلے اساں کلمہ پڑھدے ہیں، اوں ویلے اساں مرزا قادیانی کوں شامل کریندے ہیں۔ ہیں واسطے مرزا بشیر احمد ایم اے نے لکھے کہ ہمیں کسی نئے کلمے کی ضرورت نہیں، معاذ اللہ۔ کہتا ہے کیوں؟ اس لیے کہ مرزا قادیانی خود محمد الرسول اللہ بن کے آیا ہے۔ تاں اے محمد الرسول اللہ دے مفہوم دے وچ محمد الرسول اللہ دا جیڑھا ٹائٹل ہے، جیڑھا ناں ہے، جیڑھے الفاظ ہن، اے قادیانی مرزا قادیانی تے فٹ کریندن۔ مرزا قادیانی دا ہک چھوٹا جیہاں رسالہ ہے، اوندا ناں ہے ایک غلطی کا ازالہ۔ اوندے وچ مرزا قادیانی نے قرآن دی آیت لکھی ہے، محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار۔ تے لکھدا کیا ہے؟ آہدے کہ ایں آیت دے وچ اللہ تعالیٰ نے میݙا ناں محمد وی رکھے تے رسول وی۔ معاذ اللہ، محمد الرسول اللہ توں مراد مرزا قادیانی۔ تاں اے قادیانی یاد رکھو، جیڑھے ویلے وی لا الہ الا اللہ محمد الرسول اللہ پڑھدے پئے ہوون، تاں اے محمد الرسول اللہ دے وچ اے مرزا قادیانی کوں مراد گھندن۔ انہاں دے ذہن وچ مرزا قادیانی ہوندے، آمنہ دا لال نہیں ہوندا۔ تاں اے قادیانی دھوکا ݙیندن۔ قادیانی دھوکے توں بچݨ دی خاطر سب توں پہلا نسخہ اے ہے کہ اپݨے قریبی علماء دے نال تساں رابطہ رکھو، نیک لوگیں دے نال رابطہ رکھو۔ او بندہ گمراہ تھیندے جیندا علماء دے نال رابطہ کوئی نہیں، نیک لوگیں دے نال رابطہ کوئی نہیں۔ اپݨے ایمان بچاوݨ دا بہترین آزمودہ نسخہ، بہترین نسخہ اے ہے کہ امت دے جیڑھے بزرگ ہن، صلحاء ہن، متقی ہن، علاقے دے جیڑھے علماء کرام ہن، مجاہدین ختم نبوت ہن، انہیں دے نال رابطہ رکھو۔ انشاءاللہ جیڑھے ویلے تساں رابطہ رکھیسو، قادیانی گندے توں گندا اعتراض جیڑھا ہے، او انشاءاللہ تہاݙے سامݨے گھن کے آسی، تاں تہاݙے کولوں پہلے ہی جواب موجود ہوسی۔ اللہ پاک تہاکوں ٻہوں جزائے خیر عطا فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔